موٹر بند کر۔ او موٹر بند کرنی آ، مار پووی، پچھلے دفعہ بل ڈھیر آ ڳئے۔ کڈھینی آں تیرا بل، صبر تے کر، وݙے تیرے بل آندے پئن۔ مویا اٹھی پو، اتھے ہی میں روٹی پکاوݨی ہے۔ تے پکا، میں توے تے ستا پیاں۔ او نی ادی مار پووی۔ آ اٹھی پو، سورج سر تے چڑھ۔ کیا جی؟ میں تیکوں کیا آکھݨے؟ میری تے قسمت ہی خراب ہے، جݙاں میں ایں گھر تے نہ پرویج کے آئی ہاں۔ اے وے چترو رن، قسمت میری خراب ہے۔ تیرے پیو تے تیری ماں کوں حالی تک جھولیاں چا چا تے بد دعائیں ݙینا۔ میری دھی کوں پرنیج، ہیرے دی انگوٹھی، میں گھنڈ چا تے تلوں ایویں نکلی ہے جیویں لیلی کوں لکوا تھیا ہووے۔ اے کوئی دی قسمت ہی سڑ ڳئی ہے۔ ٻاہر کیا کراں میں ونڄ تے؟ کیا کما تے آواں؟ ٻاہر کرونا ہے۔ تیرا پیو آہدا ہئی، میری دھی کوں گھن ونڄ، تیرے گھر روشنی تھی ویسی۔ رات کوں سہاڳ رات بݨی ہے، سویرے ٻاہر ڳیا، گھر the matter کٹیا کھڑا ہے۔ اے روشنی تھیندی پئی ہے۔ ڄاݨدا میں تیکوں۔ تیرا پیو آہدا ہئی، 10 ٹرک جہیز دے ݙیساں۔ آئے ہن 10 ٹرک۔ بجری ریت دیاں دروازے تے لہا تے ڳئے، بھئی میرے نال نکاح کرواوݨا آوݨے، تیرا لنٹر پکا کرواوݨا ہے۔ میری قسمت سڑ ڳئی ہے۔ دھوکا تھئے میرے نال۔ تیری ماں آہدی ہئی، میری دھی ایویں جیویں ریما ہووے، جیویں ریشم ہووے، ہاں، جیویں کرینہ کپور ہووے۔ گھنڈ چا تے وچوں چوئی کپور نکلی ہے۔ میرے نال دھوکا تھئے، میری قسمت سڑی ہے، تیرے نال شادی کیتی ہے۔ جتاں میرے واسطے تاں ایݙے سوہݨے سوہݨے رشتے ہن، گجرال اچ رشتے ہن، ایݙے ایݙے پہلوان ہن۔ ہاں جی، شیر جوان ہے، تاں میں ڄاݨ تے انہاں دے گھر شادی نہیں کیتی۔ میں کہ او نہ ہووے رن کوں کٹاں، اڳلے میکوں ٹونگ کھڑاوے نہ تے۔ ایݙے ایݙے تاں ہتھ ہوندن پہلواناں دے۔ ہاں، وݙی سوہݨی شکل اپݨی ݙیکھ۔ ݙیویں گھر، پراں ہٹ، لوسݨ ٻکری۔ کم دا نہ کار تاں دشمن وی نہ ہوئی تاں میں تے کوئی پئے پیسے کما کے آویں۔